ألف لام ألف. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. تختي نمبر 2 حروف مرکبات. قرآن کریم جو حروف سے بنا ہے ان کو حروف مفردات کہتے ہیں. تو جب ایک حرف دوسرے حرف کے ساتھ جب ملتا ہے تو ان کا شکل تھوڑا سا الگ ہو جاتا ہے. ان کی شکل کیسے ہوتی ہے یہاں پہ بیان کی جاتی ہے. جیسے الف لام الف لام الف با الف لام الف لام لام الف لام حا لام الف با لام با کاف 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 با کاف با کاف الف کاف الف با کاف تا تا کاف ثا با تا ثا نون یا با الف نون الف تا الف یا الف سا الف با سین یا سین نون سین تا سین تا سین ثا جیم تا حا نون خا یا حا با جیم یا میم با میم نون میم تا میم ثا میم با یا یا نون یا تا یا ثا یا نون با لام تا نون لام با یا لام یا تا لام ثا ثا لام نون با نون با نون نون تا یا نون یا تا نون ثا ثا نون جیم حا خا حا ثا خا با جیم تا تا حا تا یا جیم با با خا تا تا ها با تا یا ها تا ها نون تا ها یا ها با با ها الف با ها میم دال ذال جيم دال خا ذال را زا جيم را خا زا را زا يا را تا زا
سين شين سين لام شين لام صاد ضاد طا ظا صاد با طا با ضاد ألف ظا ألف عين غين همزة عين زا غين را صاد عين ضاد غين با عين دال تا غين ذال همزة ألف همزة واو همزة يا فا قاف واو قاف واو فا واو فا قاف لام قاف فا لام يا فا ميم ميم حا ميم لام ميم تا ميم تا ميم تا